لاڙڪاڻو مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر گدا حسين جي رپورٽ مطابق ڪجهه ڏينهن اڳ لاڙڪاڻو شهر ۾ بيدردي سان قتل ڪيل پريس ڪلب لاڙڪاڻو جو senior camera man Mushtaq Ahmed Abbasi جي امڙ مسمات Shabira Khatoon union of journalists organisation Sindh Larkana جي هيڊ آفيس ۾ اچي ڪري پريس ڪانفرنس ڪندي ميڊيا اڳيان دانهيو آهي ته منهنجو پٽ مشتاق احمد کي قادر جاگيراڻي ۽ سندس پٽن بيدردي سان تشدد ڪري قتل ڪري ڇڏيو. ان موقعي تي مشتاق احمد جي امڙ مسمات شبيره خاتون مطالبو ڪندي چيو ته منهنجي پٽ کي بيگناهه تشدد ڪري قتل ڪيو ويو آهي. هن مهل تائين منهنجي پٽ جا قاتل قادر جاگيراڻي ۽ سندس پٽ آزاد گهمي رهيا آهن. متاثر عورت مطالبو ڪندي چيو ته پٽ جي قاتلن کي فوري طور گرفتار ڪيو. ان موقعي تي متاثر عورت chief justice of Pakistan, supreme court, high court, session court کي اپيل ڪئي ته انڪوائري ڪرائي منهنجي پٽ جي خون سان انصاف ڪيو وڃي نه ته ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. عبدالقادر جاگيراڻي جو پٽ عبدالقادر منهنجي پٽ کي بيدردي ملڪيت جي ڪري ڪٺو اٿائين. منهنجي ٻچڙي کي ماريو اٿئون. ڪٺو ته ملڪيت به منهنجي آ، ٻچڙو به منهنجو آ. منهنجي ٻچڙي کي ڪٺو اٿائين. هاڻي مان جج صاحب کي گذارش ٿي ڪيان ته منهنجي ٻچڙي کي انصاف ڪيو وڃي. ٻانهون ٻڌل آ ته منهنجو انصاف ڪيو وڃي. ان کي قبر ڪشائي به ڪئي وڃي ۽ جاگيراڻيء تي ايف I R به ڪٽرائي وڃي. منهنجي پريشاني آهي. ظالم ناانصافي به مون سان ڪئي. هاڻي ان کي جج کي مان هر ثبوت ڏنو آهي پوء به جج اڃا ڪجهه نه ٿو ڪري وري به ٻانهون ٻڌان ٿي ته منهنجي ٻچي جي هٿ ڪن قبر ڪشائي ڪئي وڃي مون سان انصاف ڪيو وڃي عبدالجاگيرن قادر جاگيراڻي ان جا پٽ انهن کي سزاء موت ڏين پر ڦاسي جي ڦندي تي پهچائين منهنجي ٻچي.